بلوچستان حکومت پک کرونا وائرس ادارگا چو سارو سوچ کتگ بلوچستان حکومت ادارگ نیمگا پ محلوک چو پنتشون کنک بوتا کہ بلوچستان سیول سیکریٹریٹ و زندان و بندی جہاں ہمیں ادارگانی جیندے ملازمہ حبید اندگ مردم شتوات نہ کنند انہ کے گندو نند کت کنند اسپتال و اندگ دروہ جہاں گن نادروہاں ایوکا یک مردمی ہمرائی اجازت بیت دروہ محکمہ ادارہ ڈویژن و زلانی کماشائیں پنتشونی کاغذ دیم دیکھ بوتگا و دروہ ادارگانی کماشائیں کڈن کنگ بوتا کہ محلو کا اے پنت سوجانی گرا گا صدق کی بے کنند بلوچستان تئی کارانی ادارگ بندبوج کنو کا کرونا وائرس سے گردار آترا دروہ صوبہ دفعہ 144 جتھگ بلوچستان حکومت وتی آئینی واک حضور کارمرز کو تگن تو دہ یا دہا چے گیش مردمانی اورانکی سرا بندش جتگ اے بندش مارکیٹ ورگ جا و اوٹلان سرا ہم جنک بتگنت پمالو کا سور آروس مچی و گیندنند لیب و گوازیاں ہوری وانگ و زانگی ہواری کانفرنس سیمینار و سینما چارگ سرا ہم بندش جنک بتا ہگن کرونا نشانی درا بھوت گڑا لوگا بنندے او یک یک شش شش سرا زنگ بھی جنت منتوار